داغی بیبی خطبو اثار ده تو سپوره اگر بیبی خطبو کربلا زندہ کری دے ای بیبی خطبو حسین ذکر زندہ کرے دے اور اندائی بیبی خطبو نتیجہ دے سنن متوسی تب مجلسوں کی حاضر یوں اندائی بیبی شجاعت ترین بیبی سینو پاره و اسوه و نمونه و رول مدل نمی انداغی بیبی نتیجه ده نن متوسی امام برگاه که حاضر یو نمی انداغی بیبی نتیجه ده سنن متوسی مسجدوں کے اذانو ندی نن انداغی بیبی نتیجه ده نن متوسی تو کم الملک کو انداغی بیبی واجی نده نن تو مسلمانان کم حاج تی اگر یندی بیبی واجه ده نن آقا مسلمان المرجون کے تراویح ہے آقا انداغی بیبی واجه الصلاة والسلام آقا مشن نوای نند آقا مسلمان تو وقت المنزون کئی قرآن تلاوات کئی حاج تسی فقط حسن واجنا فقط حسین واجنا فقط بی بی زینب سلام اللہ علیہ واجنا